ھەقسىز قاچىدا 200 مىڭغا يېقىن ئەختەر خىزمەتلىرى بولۇپمۇ شۇ زاماندا، شۇ 1937-يىلى. مەسىلەن، شۇ 1937-يىلى 8-ئايدا بۇلارنى ئاشۇ نېمە، مەۋلانوف ۋە ئىسھاق بەگلەر ئۆز قولى بىلەن ئېچىقىپ، تالاغا ئېچىقىپ تۇرۇپ، ئاتىدىغان گەپ بار. كىلىماتتا ئېتىپ، بۇنى ھەممىسى ئىش قىلغاندىن كېيىن، بۇنىڭ ئۈستىگە كېرسىن چېچىپ، ھەممىسىگە ئوت قويۇپ بەردى. دېمەك، شۇ كېرسىن چېچىپ ئوت قويۇپ بەرگەندىن كېيىن، بۇنى ئاڭلىغان مىللەت شۇ ئۆلۈكىنى، بىز ئاشۇ نېمىدىن، قەشقەردىن ئاغاچقا ئەكېلەلمەي، ئۆلۈكىنى كۆتۈرۈپ ئەكېلىشكە جۈرئەت قىلالماي، كېچىدە، كېچىدە بېرىپ، قاراڭغۇدا ئىت يولى بىلەن دەيمىز، تاغنىڭ ئىچى بىلەن بېرىپ، ئاتقا ئاتىپ، ئاشۇ قەشقەردىن ياۋا تۈرمىسىدىن ئۆلۈكنى ئاتىپ، 9-10 كىشى كېچىدە مەخپىي. ئاتقا ئاتىپ، ئۆلۈكىنى ئاتۇشقا قاراپ كەتتى. شۇ ۋاقىتتا چىققان بىر ناخشىلار بار، مەسىلەن. قازانغا پاتمىغان سەكە، قوتانغا پاتمىغان سەكە، قازانغا قانداق پاتقانسەن؟ قازانغا قانداق پاتقانسەن؟ تۇۋىقىنى قانداق ياققانسەن دېگەن نەرسىلەر خەلقىمىزدە شۇ قەدەر، شۇ ۋاقىتتا تارقالغان دەيدىغان رىۋايەتلەر باركەن، شۇ رىۋايەتلەرنىڭ بىرسى. ئېنىڭدىن كېيىن نېمە ئىش قىلىدۇ؟ شۇ مەمتىلى ئەپەندىدەك بىزنىڭ قەھرىمانلىرىمىزنى بىر دەپنە قىلىپ، چىرايلىق قىلىپ يۇيۇپ، خەلقنىڭ ئىچىدە قويۇشقا جۈرئەت قىلالماي، زۇلۇمنى كۆردۈڭلارمۇ؟ مەخپىي مەمتىلى ئەپەندىنىڭ نېمىسىنى، جەسىتىنى بىر ئاقىدىغان نېمىگە، ئۆستەڭنىڭ تېگىنى كولاپ، بىر نېمە، بىر يەرگە ئەپلەپ، بىر نېمە يېمىرىپ قويۇپتۇ. ئۆستەڭ دېگەن دەريانىڭ كىچىكى. يارنىڭ بويى. يارنىڭ بويى قويۇپ، قويۇپ. شۇ يەرگە جايلاشتۇرۇپ. بۇنىڭ بىلەن 30 يىل يارنىڭ تېگىدە ياتتى مەمتىلى ئەپەندىنىڭ جەسىتى. كېيىن ئەمدى بۇ نەرسە ئاشكارا بولۇپ، ھازىر مەمتىلى ئەپەندىنىڭ دېمەك، ئازراق بولسۇن، نېمىلىرى، قىرائەتخانىلىرى ئېچىلدى بىزنىڭ ئاتۇشتا. بۇنىڭكى ياراتقان تۆھپىلىرى خەلق ئىچىدە ئايان قىلىندى. دېمەك، خەلق بىر قەدەر بىلگەن بولدى. لېكىن بىزدە پۈتۈن بۇنىڭ ھەقىقىي ماھىيىتىنى، مەسىلەن، مانا مۇشۇنداق بەس مۇنازىرە ئىچىدە بىر-بىرىمىز بىلەن تونۇشتۇرغان ئىش يەنە مۇمكىن ئەمەس. شېئىرلىرىنىڭ بىر قانچىسىنى مەمتىلى ئەپەندى نېمە دەپ تۇرىدۇ بىزنىڭ مەملىكەتتە دېگەن ۋاقىتتا، دېمەك، بۇنى بىلىدىغان قەھرىمانلىرىمىز بەك جىق، زىيالىيلىرىمىز بەك جىق، بەزى تەتقىق قىلغان، مەمتىلى ئەپەندى زادى نېمە ئىش قىلغان. لېكىن ھازىر يېتىشىۋاتقان بىزنىڭ بىر قىسىم قېرىنداشلار، ئومۇمەن قىلىپ ئېيتقان ۋاقتىدا، 80% خەلقىمىز دەيمەن، تەخمىنەن يەنى. نېمە دەپ تۇرىمىز؟ مەمتىلى ئەپەندى بىر بۈيۈك يېڭى مەكتەپ ئاچقان ئادەم ئىكەن. يېڭى مەكتەپ ئېچىپتىكەن، بۇرۇن خۇراپىي مەكتەپكەن، يەنى بۇ. كېيىن ئەمدى بۇنى قىز بىلەن ئوغۇلنى بىرلەشتۈرۈپ ئوقۇتىدىغان، مەسىلەن، ئەمدى ھازىرقى نېمىگە، غەربكە ئوخشاش يەنە ئوقۇتىدىغان يېڭى داسكىلىنى بېكىتىپ، دېرىزىنى بېكىتىپ، ئانداق قىلغان ئادەم ئىكەن دەيدۇ. لېكىن بۇنىڭ زادى يۈرىكىدە نېمە بارتى؟ نېمە ئىشنى قىلغان؟ نېمە ئىشنى قىلماقچى ئىدى؟ بۇنى تەشۋىق قىلمايدۇ ھۆكۈمەت، قىلغان ئادەمنى ھۆكۈمەت جازالايدۇ. ئەمما مەمتىلى ئەپەندىنىڭكى يازغان ئەسەرلىرىدە، دېمەك، بۇ ئادەمنىڭكى نېمە ئىش قىلغانلىرى ناھايىتى ئېنىق كۆرۈنۈپ تۇرۇپتۇ. ئاندىن كېيىن مەمتىلى ئەپەندىنىڭ بىرلا نېمە ئەۋلادى قالغان. بىرلا قىزى قالغاندا، بىر قىزى بۆشۈكتە قالغان شۇ ۋاقىتتا. مەمتىلى ئەپەندىنى ھەپسىگە ئېتىلىپ كەتكەندە بىر قىزى قالغان. بۇ قىزى مانا ئەدىبە، ئەدىبە خانىم دەپ مانا ما قىزدۇر. ئايال، قەشقەردە چۈشكەن رەسىم ئىكەن، مەسىلەن، رەسىم بولىدۇ. كېيىن بۇ بىچارە ئايال قاقتى-سوقتى ئىچىدە، زۇلۇمنىڭ ئىچىدە چوڭ بولاپ، چەكمىگەن جاپاسى قالماي، ئەڭ ئاخىرى كىرىپ غۇلجىغا يەرلەشكەن. ھازىر غۇلجىدا. بۇنىڭغا ھەمشەھەرلىك بىلگەن، بۇنىڭ قەدىر-قىممىتىنى بىلگەن ئادەملەر قۇلىقىدىن قاراپ كېلىۋېتىپتۇ. مەسىلەن، ئەمدى بۇ نېمىگە، ئەدىبە ھاجىمىزغا مۇشۇنچىلىك ئوبدان تۇرۇپ، ھازىر 70 ياشتا. ئەگەر مەن ۋەتەنگە بېرىپ قالسام، بىرىنچى قېتىملىق كۆرۈشىدىغان ئادىمىم مېنىڭ ئانام بۇ. ئانامنى كۆرەلمەيمەن. شۇ قەدەر ئىقتىدارىم بار، نېمەم بار دەپ، چۈنكى بىچارىنى تارتقان. مەمتىلى ئەپەندىنىڭكى قىزى-دە بۇ. ئەمدى ئۆزى نۇرغۇن شېئىرنى يادلاپ بەرگەن، مەسىلەن، ما ئەسەردە نۇرغۇن شېئىرنى ئۆزى دادامدىن قالغان شېئىر دەپ يادلاپ بەرگەن مۇشۇ ئەسەر. شۇ ئەسەرلىرى ئىزھار قىلىنغان. ئاندىن كېيىن ما بىرسى نەۋرىسى ئىكەن، ما نېمىدە. يەنى بۇ مەھبۇبە مەلىكە دېگەن، يەنى بۇ مەمتىلى ئەپەندىنىڭ نەۋرىسى قەشقەردە ئىكەن. دېمەك، مۇشۇنچىلىك ئەۋلادى قالغان. ئاندىن كېيىن مەمتىلى ئەپەندى نېمە دەيدۇ؟ قەشقەردىكى ۋاقتىدا، قەشقەردىكى ۋاقتىدا ما شېئىرنى يازغان. ھەتتا چۆچەككە چىقىشتىن ئەۋۋەل ما شېئىرنى يازغان مەمتىلى ئەپەندى. 1920-يىلى. مەمتىلى ئەپەندى نەچچە ياش ۋاقتىدا، شۇ ۋاقتىدا؟ 19. 20 ياش ۋاقتىدا ماندا دەيدۇ مەمتىلى ئەپەندى. چېرىك دېگەن شېئىرى. قەشقەرگە ۋابا تەگدى، قالدى سۇسىز ئېرىق. زۇلمەت يېپىنچا بولدى، چىرايلار زەپىران سېرىق. كەڭ تاشا ماڭغىلى بولماس، ھەر جايدا يىرتقۇچ چىرىك. ئاچ زارلىق قاپلىدى ئەلنى، يېگۈدەك قالمىدى تېرىق. باج ئالۋان ئېغىر بولدى. بوغۇلدى نەپەسلەر تىنىق. دۈمبىلەر يېغىر بولدى، كۆردۈڭمۇ بۇنى تەۋرىق؟ خۇدانىڭ رەھمىتى كېلەر، چىرايلار بولىدۇ ئىللىق. مۇشۇنىمۇ تۈركىيەدىن كېلىپ، بىر تۈرك يېزىپ بەرگەنما؟ شۇنداق دەيمىز-دە، قانداق ئادەملىكى؟ تۈركىيە، ما گەپنى قاراڭ، بۇ كىچىك گەپ ئەمەس بۇ. مەمتىلى ئەپەندىنى خارلاش ئۈچۈن، مەمتىلى ئەپەندى شېئىرنى، شېئىر شائىر ئەمەس. بۇ مەمتىلى ئەپەندى بۇ شېئىرلارنى ھەممىنى ئوغرىلاپ ئەكېلىپ تۈركىيەدىن، بۇ خەلق تارىختا مېنىڭ دەۋالغان دېدى. ئويلاپ بېقىڭ، مۇشۇ شېئىرنى بىر كىم يازغان؟ ئەھمەد كامال يازغانما؟ نەجمىدىن ئەپەندى يازغانما؟ ياق. مەن شۇنى ئوقۇغان، يېتىشكەن مەمتىلى ئەپەندىنىڭ شېئىرى. مەمتىلى ئەپەندىنىڭ شېئىرى بولغانلىقىنىڭ ئىسپاتى پۈتۈن خەلق شۇ ۋاقىت ئوقۇغان. شۇ دەۋرلەردە ئوقۇغان، مەسىلەن، 70-80 ياشتىكى ئادەم، بىزنىڭ ئاتىمىز بولىدۇ، مېنىڭ ئاتام، ئوسمانجاننىڭ ئاتىسى، ئىليارنىڭ ئاتىسى، نۇرمەمەتنىڭ ئاتىسى بولۇپ، ھەممەيلەن مۇشۇ ئادەم يازغان، مۇشۇ ئادەم بىزگە ئۆگەتكەن دەۋاتسا، بۇنى بۈگۈن ئوقۇپ كۆچەرمىچى، بۇنىڭ شېئىرىنى ئوقۇمايمىز دېگەن نېمە دېگەن خائىنلىق بۇ نەرسە؟ تەلكە دەيدۇ. تەلكىنىڭ تاغلىرىدا ئۆتەپ مانداق دېگەن مەمتىلى ئەپەندى. تەلكىنىڭ تاغلىرىدا ئۆتەپ دەپ، باشتا نېمىدىن ھېلىقى سايرام كۆلىدىن ئۆتەپ ھېلىقىنى دېدىغۇ. ھېلىقى شېئىردا ئېيتتىغۇ، سايرام كۆلى، ئۆزۈڭ كىچىك، بەردىڭ تولا. داۋالغۇيسەن، ساھىللاردىن ئاشالمايسەن. ئەتراپىڭنى قورشىۋالغان ئېگىز تاغلار. ئىنقىلىسەن، داۋانلاردىن ئاشالمايسەن. تەلكە تاغلىرىدا ئۆتەپ نېمە دېگەن؟ تەلكە دەيدۇ، تەلكە تاغلىرى مانا، يوللىرىدا ئادەم يوق. قارىغايلىرى كېسىلگەن، ھەممە يېرى قۇپقۇرۇق. تەلكىنىڭ ئۈستىگە چىقىپ، سايرام كۆلىگە باقتىم. سايرامنىڭ ھالى خاراب، كۆزلىرىمگە ياش ئاقتى. كىمنىڭ ئىنقىلابىنى قىپتىكەن بۇلار؟ پۈتۈنلەي ۋەتەن شەرقىي تۈركىستاننىڭ ئىنقىلابى. ئاتۇشنىڭ ئەمەس، پەيزاۋاتنىڭ ئەمەس، ياكى ئالتاينىڭ ئەمەس. پۈتۈن شەرقىي تۈركىستاننىڭ نەدە بارسا شەرقىي تۈركىستان ئۈچۈن يىغلىغان ئىنسانلار مانا مۇشۇ مەمتىلى ئەپەندىلەر. دېمەك، مەمتىلى ئەپەندىنىڭ ئەسەرلىرى، دېمەك، ۋەتەندە بىر قىسمى بېسىلدى، بىر قىسمى بېسىلىۋاتىدۇ، رومانلىرى بېسىلىپتۇ، خەلقنىڭ ئىچىدە بولسا تونۇشتۇرۇلۇۋېتىپتۇ، بىزنىڭ ۋەتەندە بۇنىڭغا قارىغان. ئىنشائاللا، يەنى ھەر قانداق بىر سىر مۇددەتلىك بولىدۇ، ھېچقاچان ئۇ يەنە مەڭگۈلۈك ساقلانمايدۇ. دېمەك، بۇ ھەممە تەرەپلەر ئېچىلىدۇ. مىڭ خىتاي ھۆكۈمىتى بۇنى باسقان بىلەن، بۇنىڭ ماھىيىتىنى ئۆزگەرگەن بىلەن، بۇنىڭ ماھىيىتىنى ئۆزگەرتەلمەيدۇ. خىتاي ھەممىنى ئۆزگەرتتى، شۇنداقمۇ؟ ئۇچۇردا بىزنىڭ شەرقىي تۈركىستان ئىنقىلابىنى نېمە دېدى؟ بۇ يەنە جۇڭگو ئىنقىلابىنىڭ بىر قىسمى. بىزمۇ سەن بىلەن ئىنقىلاب ئاستىدا يەنە سەنمۇ گومىنداڭغا قارشى ئىدىڭ، مىللەتچىلىككە، بىزمۇ مىللەتچىلىككە قارشى ئىدۇق. ئۇنداق بولغاندىن كېيىن سېنىڭ دۈشمىنىڭ مېنىڭ دۈشمىنىم بولغاندىن كېيىن ئىككىيلى دوست بولدۇق، ئەمدى مانا ۋەتەندە تەڭ كۈرىشىمىز دەپ گەپ خىتايلار. شۇنداق بولدىغۇ يەنە، بۇراپ تارىخنى. مەمتىلى ئەپەندى دەيدۇ. مەمتىلى ئەپەندى شۇ ۋاقىتتا ياۋۇزغا شەنگە قارشى، يەنە زۇلۇمغا قارشى يەنە ئىنقىلاب قىلغان ئادەملەر. يەنى ئۆزىنى، يەنى زۇلۇمدىن قۇتۇلۇش ئۈچۈن، يەنى ياۋۇزلۇق ئۈچۈن كونا چىننى يوقىتىش ئۈچۈن، خۇراپىيلىقنى يوقىتىش ئۈچۈن ھەرىكەت قىلغان ئادەم. خۇراپىيلىقنى يوقىتىش بىلەن ھەرىكەت قىلغان ئادەم ئەمەس بۇ. خۇراپىيلىقنى يوقىتىش ئارقىلىق ئام مەقسەتكە يېتىش. ما دېمەكچى بولغان، ما مەقسەتكە يېتىش ئۈچۈن ھەرىكەت قىلىۋاتقان، ھەرىكەت قىلغان ئادەملىرىمىز بۇ. مەمتىلى ئەپەندى نېمە دەيدۇ؟ مەمتىلى ئەپەندى تۈرمىدە نېمە دەيدۇ؟ مەمتىلى ئەپەندى ئالتە-يەتتە قات بېسىم ئىچىدە تۇرغان مەمتىلى ئەپەندى. بۇ تۈرمە جەريانىدا مەمتىلى ئەپەندى ھەر كۈنى مەمتىلى ئەپەندى بىر قېتىم تالاغا چىقىدىكەن-دە، بىر قېتىم، ئىككى قېتىم تەرەت ئۈچۈن تالاغا چىقىدۇ. چىققان ۋاقتىدا مەمتىلى ئەپەندى ئوقۇلۇپ، چاممىنى يانچۇققا سېلىۋېلىپ قايتىپ كىرىدىكەن-دە. شۇ چاممىغا سېغىز بىلەن يازغان شېئىرىنى قوڭغۇراق ئېلىپ كەلگەن بىزنىڭ ئاتۇشتا. شۇ ۋاقىتتا بىلىمەن يەنى. بۇ قوڭغۇراق ئېلىپ كەلگەن شېئىر نېمىدىن؟ تۈرمىدىن قوڭغۇراق ئېلىپ كېلىپ، كوچىدا مەمتىلى ئەپەندىنىڭ جەسىتىنى بىر كېچىدە ئات بىلەن بېسىپ ئاتۇشقا ئەكېلىدىغۇ، شۇ ۋاقتىدا تۈرمىنى چاناپ تۇرۇپ، تېگى بىلەن قوڭغۇراق تۇپراقنى گەج قىلىپ ئېلىپ كەلگەن. ئېلىپ كەلگەندىن كېيىن شۇ شېئىرنى ئېلىپ كېلىپ، ئەمدى بۇنى ئاتۇش بۇياندىن ئېلىپ كېلىدۇ، ئېنىڭدىن ئېلىپ كېلىپ، شۇ نەرسىنى شۇ ئېلىپ كەلگەندىن كېيىن مېنىڭ تاغام ئابدۇغوپۇر ھاجى 19 ياش ۋاقتىدا مەمتىلى ئەپەندى بىلەن بىللە تۇتۇلغان، ئۆلتۈرۈلدى. مېنىڭ تاغام. ئېنىڭدىن كېيىن مېنىڭ دادامنىڭ تاغىسى، ئۇمۇ ئۆلتۈرۈلدى. مەسىلەن، ئۇ بولسا ئابدۇقادىر ھاجىم ئەخمەت بار، سەئۇدى ئەرەبىستاندا ئۆلۈپ كەتتىغۇ. ئابدۇقادىر ھاجىم ئەخمەت دېگەننىڭ دادىسى ئەمەت ھاجىم دېگەن شۇ ۋاقىتتا تۇتۇلغان، ئۆلتۈرۈلگەن. شۇ 200 مىڭ ئىنساننىڭ ئىچىدىكى ئىنسان ئۆلتۈرۈلگەن ئىنسانلار. شۇ تەرىپىدىن ساقلىنىپ قالغان بولۇپ، مەن مۇشۇ كىچىكىمدىن مۇشۇ ئوغۇزخان ۋاقتىم، كىچىك ۋاقتىمدىن تارتىپ مۇشۇ شېئىرنى خۇددى مەن دۇتار چېلىشنى ئۆگەنگەندەك ئوقۇغان. يادىدا ھەم بىلىمەن، تۈرمە خاتىرىسى. نېمە دەيدۇ مەن بىلىمەن. 36-يىلى يېزىلغان، ئاڭلاڭلار. تاقىتىم تاق بولدى، مۇندىكى خەلقلەر نادايىدىن. قۇلاقلىرىم گاس بولدى، جاراڭلىغان كىشەنلەر سادايىدىن. ھەر كىشى بىتاقەت بولۇر بۇلارنىڭ ئاھىدىن. ئەي خۇدا، قۇتقايسىڭىز بۇ زالىملەر ئازابىدىن. نەچچە يىل كەزگەن ئىدىم مەن زىيارى غۇربەتنى. ھېچقاچان كۆرمىگەن ئىدىم مەن مۇنداق ئازار-ئوقۇبەتنى. ئاخىر كېلىپ ۋەتەن ئۈچۈن قىلىپ خىزمەت، مۇكاپات شۇ ئالدىم بۇ ئازار-ئوقۇبەتنى. مۇستەئىد مۆمىن ئىدىم، لېكىن ئەجەب جاپا تارتتىم. نەئەيلىيىن مېنىڭ روھىم قىرىلدى، مەنىۋى ھاياتىم. ھەمىشە جۇش ئۇرۇپ ساڭا يالۋۇرۇپ تۇرىمەن، ئاسان قىلغىل ئىشىمنى، ساڭا چۈشتى ھاجاتىم. نەئەيلىيىن مېنى قەھرىگە ئالدى سىياسەت. قىلغان ئىشلىرىم ئۈچۈن تىلەيمەن توغرا ئادالەت. ۋەتەننى تەرەققىي ئېتىش ئىدى مەندىكى نىيەت. ئىگەم بىلسۇن، مانا شۇدۇر توغرا ھەقىقەت. بىلمەيمەن گۇناھىمنى، بەلكى مەن خاتا ئىشلىدىم. بىلمەستىن قىلغان خاتالىقلار سانالماسلا جىنايەت. يېشىم 36 ياش، تاشتىن قارا قاتتى باش، كۆزۈمدىن، يېشىم 36 ياش، تاشتىن قارا قاتتى باش، كېچە-كۈندۈز تولا يىغلاپ، كۆزۈمدىن ئاقتى قان ياش. بولدى، ئەمدى قىلمايمەن خىزمەت. خىزمەت قىلىپ تاپقىنىم ئازار بىر كۈلپەت. توغرىلىقنى كۆرەلمەي، ئەي خائىنلەر، ئەجەب قىلدىڭ، چوجۇقلارغا ۋابال قىلدىڭ. تۇتۇپ بەرگەنچە مەمتىلى ئەپەندىنى ھەممىسى پىسخەتتى. خىتاينىڭ قولى بىلەن بىر مەمتىلى ئەپەندىنى باغلاپ، ئاشۇ يەرگە تۇتۇپ بەرگەندە بىزنى شۇنى دەۋاتىدۇ. توغرىلىقنى كۆرەلمەي، ئەي خائىنلەر، ئەجەب قىلدىڭ، چوجۇقلارغا ۋابال قىلدىڭ، بالىلارغا ۋابال قىلدىڭ. يېشىم 36 ياش، تاشتىن قارا قاتتى باش. كېچە-كۈندۈز تولا يىغلاپ، يەنە كۆزۈمدە ئاقتى قان ئەمدى ياش. لېكىن دەيدۇ. ماشىنىنىڭ داۋامى. ھەر كۈنى مۇشتۇمدەك كېسەك خەت قىلىپ تۈگەپ كېتىدۇ. ئۆلمەيىن ھايات قالسام، بۇمۇ ھەم ئۆتەپ كېتىدۇ. ھەر مېھنەتنىڭ راھىتى باردۇر ئارقىسىندا. 9 ئاي ياتماققىدىڭ ئۇل ئاناڭنىڭ قورسىقىندا. بۇدى غەم، بۇدى كېدەر، ئويلىما ھېچ، ھايدە چالىش، سەبرى قىلساڭ غورىدىن ھالۋا پۈتەر. مەسىلەن، مۇشۇنداق شېئىرلارنى تۈرمىدىن تارتىپ يازىدۇ بۇ ئادەم. ئىلھام، ياز. قولىغا سازنى، تەمبۇرنى ئال، ئۆزى ئاڭىغا سالىدۇ. توپلايدۇ يېنىدىكى ئارداشلىرىنى، كىچىك مۇشۇنداق بالىلىرىنى، مۇشۇ ئەمرۇللادەك مۇشۇنداق بالىلىرىنى، پارۇقتەك بالىلىرىنى توپلايدۇ. توپلاپ، بۇلارغا نەرسىدىن بىر نەرسە ئېيتىۋاتقان. بالىلىرى شۇ توپلاپ تۇرۇپلا، بابا، مانا ناخشا ئېيتىمەن دەيدۇ، قانداق گەپ دېگەندە. مەسىلەن، بىر، ئىككى، ئۈچ دەيدۇ. دېگەن شېئىرىنى ئېيتىدۇ بالىلارغا. بىر، ئىككى، ئۈچ. بىرلىك ئۇلۇغ كۈچ. نېمە دەيدۇ بالىلار؟ يەنجىپ ئۆتىمىز، توسقان كەلسە دۇچ. مەن ساڭا ئۆگەتتىمغۇ. مەن سەندىن ئۆگەندىمغۇ دەيدۇ. ئۆزىمىز كىچىك، تىلىمىز چۈچۈك، دوپپىمىز ئالا، ئىشىمىز چالا. مانا گەپ دېدىڭ. ئۆزىمىز كىچىك، تىلىمىز چۈچۈك، دوپپىمىز ئالا، ئىشىمىز چالا. ئۆگەنسەك بىلىم، مەكتەپكە بېرىپ، ئوتتۇرا يولدا قالمايمىز ھېرىپ. ھە؟ دېمەك، مۇشۇ شېئىرلىرىنى مەن نېمە بولمىسۇن، مانا مۇشۇنداق شېئىرنى ئوقۇتۇپ، مۇشۇ شېئىر بىلەن قانداق قىلىدۇ؟ بالىلىرى مېشىن دەسسىتىدۇ. ئېنىڭدىن كېيىن مۇشۇ دەسسىگەن مېشىنى بار، مەمتىلى ئەپەندى. بالىلىرىنى قاتار قىلىپ، 40 قىزچە دەيدۇ، باشقا 40 قىزچە تەربىيەلەيدۇ مەمتىلى ئەپەندى. نېمىگە، نەيزە دەپ قويىمىز، نەيزە ياسىتىدۇ بالىلار. نەيزە ياسىتىپ، ئۇنى ئوبدان يۇنىفورما قىلىپ، كېيىن يۇنىفورما قىلىپ، بىر مىللىيچە كىيىم بار، چەكمەنلىرىنى، دوپپىلىرىنى كىيدۈرۈپ بالىلارغا، چىرايلىق ياساپ بالىلىرىنى. شۇ يەردە مەمتىلى ئەپەندى مەكتەپنىڭ ئۇرۇقىنى چېچىش ئۈچۈن ئاتۇشتىن مەسىلەن قەشقەرگە قاراپ ماڭىدۇ. شۇ ۋاقتىدا بىزنىڭ يوللىرىمىز ھازىرقىدەك يەنە بوغۇزلاپ ماڭىدىغان يول يوق، تاغنىڭ بويىدا. تاغنىڭ ئىچىدە ماڭىدۇ. باقۇ قۇمسېغى دېگەن يولدا. مەمتىلى ئەپەندى 40 بالىنى، شۇنىڭ ئىچىدە ئوقۇغۇچىلىرى كىم ئىدى مەمتىلى ئەپەندىنىڭ دېگەن ۋاقتىدا، مەسىلەن، سەيپىدىن بىر ئوقۇغۇچىسى. ئېنىڭدىكى ما كىتابنى يازغان، مەمتىلى ئەپەندىنى يازغان، ما كىتابنى يازغان. ھەقىقىي بىر ئەسلى يازارنىڭ ئىسمى مۇرەممە سېيىت بولۇپ، شۇنداق دەيدۇ ما كىتاب شۇنداق دەپ، يالقۇرۇز ئەمەس، يالقۇرۇز مەن مۇرەممە سېيىت، بۇنى چىقىرالمىغانلىقى ئۈچۈن، ماڭا ۋەسىيەت قىلغانلىقى ئۈچۈن ماڭا قالدى، مەن يېزىۋاتىمەن دەيدۇ، مۇرەممە سېيىتنىڭ بۇ يېرى. مۇرەممە سېيىت شۇ نېمىنىڭكى، مەمتىلى ئەپەندىنىڭكى بالىچىلاپ باققان بالىسى. ھەم بۇنىڭكى ئىزچىلارنىڭ بىرىنچى نومۇرلۇق ئىزچىسىدە مۇرەممە سېيىت. مۇرەممە سېيىت ھەممىنى خاتىرىلەپ قالغان. مۇرەممە سېيىت ھەتتا شۇ زاماندىكى ناخشىلىرىنىڭ ھەممىنى ئاڭىدىن تارتىپ نوتىغا ئېلىپ، يەنە تاختا مۈشۈكتەك بىر نېمە چىقتىغۇ، نويىندى چىقتى، ئۇناڭغۇ. شۇنىڭغا ئېلىپ، ھەممىنى تامدىر بىلەن بىر بولۇپ، ئادەم شۇنداق قىلىپ ئۆگىنىپ كەلدى. ئاڭلىسام، بۇ نەرسە ئاڭلىرى ھەم بارمىش، ۋەتەن بىرسىنىڭ پۇلى ساقلىنىۋېتىپتىمىش، مەسىلەن، بۇنى پۈتۈنلەي ئاڭلاش. قانچىلىك شېئىر ئوقۇغان بولسا، نېمە دەپ ئوقۇغان بولسا، ئىنشائاللا، بۇلىمۇ قولىمىزدا بولىدۇ. ھەممە نەرسىلىرىمىز. شۇنداق ماڭغان مەمتىلى ئەپەندى. مانا مۇشۇنداق شېئىرنى ئوقۇتۇپ، بالىلىرىنى قاتار قىلىپ قويۇپ تۇرۇپ، بالىلىرىنى. ئارتىستا ماڭغان پېتى. كەينىچىلەپ ماڭىدىكەن-دە مەمتىلى ئەپەندى. ئۆزى يازدى. ئۆزى ئاڭغا سالدى. ئۆزى ئۆگەتتى. ئۆگىتىپ بولاپ، بالىلىرىنى مەشىق سەلدى. بىر ئىككى ئۈچىدە ئۆزى دۇمباق چېلىپ، نېمە، چوڭ دۇمباق. دۇمباقنىڭ كەينىدە تۇرۇپ، كەينىچە مېڭىپ، مۇنداق ئارتىستا مېڭىپ، باققۇ يېڭىشلەرگە پەيزىۋان ئايلىنىپ كېتىدىكەن. مانا شۇنداق قىلىش جەريانىدا 4 يىللىق ۋاقىت قىسقا مۇددەت ئىچىدە مەمتىلى ئەپەندى، دېمەك، بىزگە بۇ قەدەر بۈيۈك ئەسەرلەرنى قالدۇردى. دېمەك، مەمتىلى ئەپەندىنىڭ ئەسەرلىرىنى، دېمەك، بۇندىن كېيىن كۆپ ئوقۇيمىز ھەم ئەسەرلىرىمىز بار، پايلىشىمىز. سىلىدە بولسا، سىلىمۇ بىزگە نېمە قىلىڭلار، بارابەر ئوقۇيلى. مانا نېمە دەيدۇ؟ مانا ئاڭلاڭلار. ئۆلكىمىزدە نېلەر كەچتى دەيدۇ. ئۆلكىمىزدە نېلەر كەچتى ئويلايلى. ياشلار كېلىڭ، ئۆتكەن كۈننى يادلايلى. شېھىتلەرنى قۇرئان ئوقۇپ يادلايلى. مەسىلەن، بىز يادلاۋاتىمىز ئەمدى بۇنى. بىز شېھىتلەرنىڭ قانىنى ئاقلايلى. ئەمدى بىز غەپلەتتە ياتمايمىز، يۇرتىمىزنى مالغا، پۇلغا ساتمايمىز. سانسىز ئايلار، ئۇزۇن يىللار ئۆتتىلەر، ئىستىبداتلار قانىمىزنى ئىچتىلەر. زۇلۇم بىلەن قارلاپ ئەزدىلەر، چيانتۇ، سىنكۇ ناملارچە تۈكۈردىلەر. شۇ ۋاقىتتا بار گەپ بۇ. چيانتۇ، سىنكۇ دېگەن گەپ. تۈكۈردىلەر. ئەمدى بىز غەپلەتتە ياتمايمىز، يۇرتىمىزنى مال-پۇلغا ساتمايمىز. بىزلەر ئەمدى بۇ زۇلۇمدىن قۇرتۇلدۇق. يۇرتىمىزغا ھەم بىز نۇر تولدۇردۇق. مەرىپەتنى دەسلەپكىگە ئۇمتۇلدۇق، قۇرتۇلدۇق بىز، قۇرتۇلدۇق بىز، قۇرتۇلدۇق. بۇ زامانلار، ئا زامانلار، بۇ زامان قۇرتۇلدۇق دېگەندىكى 30-يىلى. قۇتۇلۇپ قالدۇق، قۇتۇلدۇق ئەمەسمۇ؟ 30-يىلى بىر مەزگىل، بىر يىلدەك. شۇ جامالدا بىچارە قوشۇلۇپ كېتىپ، قۇتۇلدۇق دېگەن. قۇتۇلدۇق دېگەن گەپتۇ، قۇتۇلدۇق. قۇرتۇلدۇق شۇ. قۇرتۇلدۇق دېگەن، قۇتۇلدۇق دېگەن گەپ. مەرىپەتنىڭ دەسلىپىگە ئۇمتۇلدۇق، قۇرتۇلدۇق بىز، قۇرتۇلدۇق بىز، قۇرتۇلدۇق. ئەمدى بىز غەپلەتتە ياتمايمىز، شېھىتلەرنى قۇرئان ئوقۇپ يادلايمىز. ئەمدى بىز ئۇيغۇرنىڭ بالىلىرى دەيدۇ. ھەر تۈرلۈك يازىدۇ. يەنى يېزىپ، مەسىلەن، بىز كىم ئۇ؟ تۈرك كىم ئۇ؟ مەسىلەن، ئۇيغۇر كىم ئۇ؟ قازاق كىم ئۇ؟ ھەممىمىزنىڭ قېرىنداش بىر مىللەت بولغانلىقىنى، بىر گەۋدە بولغانلىقىنى نېمە دەيدۇ؟ مەمتىلى ئەپەندى نېمە دەيدۇ؟ مانا ئاڭلايلى، ھە؟ مانا بىز ئۇيغۇرنىڭ بالىلىرى دېگەن ئاڭلاپ باشتى. بىز ئۇيغۇرنىڭ بالىلىرى. بىز ئۇيغۇرنىڭ بالىلىرى، كۆكسىمىز ئاقتۇر، تەڭرىم بىزگە رەھمەتنىڭ دەرياسىنى ئاقتۇر. ھەي ئامان، ئامان، تەڭرىم بىزگە رەھمەتنىڭ دەرياسىنى ئاقتۇر. ناخشا قىلىپ ئوقۇتقاندا بۇنى. كۆپ زامانلار بىز ئېزىلدۇق زالىم قولىدا. بىزگە بەرمەس ھېچ ئازادلىق مىللەت يولىدا. ھەي ئامان، ئامان، بىزگە بەرمەس ھېچ ئازادلىق مىللەت يولىدا. بۈيۈك بابام ئوغۇز ئۇيغۇر ئاتىلا چىڭگىز. ئۆتكەن ئىدى شۇ زامانلار ھەممىدىن ئېگىز. ھەي ئامان، ئامان، ئۆتكەن ئىدى شۇ زاماندا ھەممىدىن ئېگىز. سوڭرا خەلق سېنى ئەزدى بىر نەچچە زامان، ئەسىرلىكتە ھالىڭ بولدى بەك تولا يامان. ھەي ئامان، ئامان، ئەسىرلىكتە ھالىڭ بولدى بەك تولا يامان. ئۇيغۇر ئوغلى تارىخلاردا شانىڭ بىر ئۇلۇغ، كېلىشمەيدۇ ساڭا خارلىق، زورلۇق ھەم قۇللۇق. ئەمدى بىز شانلى ئۇيغۇر دەيدۇ. بالىلىرى مەكتەپتە دېگەننىڭ ناخشىنىڭ بىرسى مۇشۇ. بىز شانلى ئۇيغۇر ئويغاندۇق ئەمدى. ئىرفان سۈيىگە چولغاندۇق ئەمدى. بىتتى جاھالەت بۇ ئۆلكىمىزدە، بىز مەرىپەتنى قولغا ئالدۇق ئەمدى. بىز ئەر يىگىتلەر ھىممەت قىلايلى، مىللەت يولىدا خىزمەت قىلايلى. بۇ ھۆرىيەتتە بولدۇق بىرار، بىز ھەممىمىز قوزغالساق ئەمدى. بىر نەچچە يىللار زۇلمەتتە قالدۇق. ھېچ يول تاپالماي بىز پارچىلاندۇق. تاڭ ئاتتى، ئەركىن بولدى، ئويغاندۇق. قانلار بېرىپ نام ئالدۇق ئەمدى. يوق بولدى دەھشەت، بولدى ئامانلىق، بىتتى يامانلىق، بىرلەشتۇق ئەمدى. يەنى 33-يىلدىكى مەزگىلدە يېزىلغان نەرسە. مەمتىلى ئەپەندى، بىزنىڭ تارىخىمىز نېمە دەيدۇ؟ بىر شېئىر، تارىختىن ئەۋۋەل دېگەن شېئىردا مانا مۇنداق دەيدۇ. بىزنىڭكى زادى مىللىي كەمەنلىرىمىزنىمۇ، بايراقلىرىمىزنىمۇ، ئۇنى مۇنداق دەيدۇ. نۇرلاندۇردى يۇرتىمىزنى قۇمۇلدىن كۈن تۇغۇپ، كۈن تۇغۇپ. بۇنى ھەممىسى ناخشا قىلىپ ئوقۇغان بىزنىڭ يۇرتىمىزدا. ئەدلىي ئادالەت قۇرۇلۇپ، قۇرۇلۇپ، مۇستەبىت زالىملار ئۆلسە. مەھۋ بولسۇن ئۇرۇلۇپ، ئۇرۇلۇپ، ئۇرۇلۇپ. بۇ يەر ناخشا ئىكەن-دە. ئەي غازى غوجانىياز ھاجى ئاتا، سەن مىڭ ياشا. شۇ ۋاقىتتا غوجانىياز تەرىپىدىن پارتلىغاندىكىن بۇ. غوجانىياز ناھايىتى خەلق توغرىسىدا بۈيۈك دېگەن. تارىخلىرىمىز ئەمدى خاتا، يەنى نېمىلىرىنى، بىزنى يېزىۋاتىمىز ئەمدى. شۇ زامانلاردا شۇنداق دەپ ئويلىغان. ئىززىتىڭ بىرلە، بۈگۈن بىز ئەقلىي مەكتەپتە ئوقۇيمىز. چوڭ كىچىك بىر بولۇپ، بىر بولۇپ، بىر بولۇپ، بىر بولۇپ. كۆپ زامانلاردىن بېرى بىزلەر ئېزىلدۇق، خار بولدۇق. ئەيلىدى بىزلەرنى ئازاد، دەۋرى ئىستىبداتنى بەربات. زوقى بىلەن قوزغىلىپ، قوزغىلىپ، قوزغىلىپ. ئېنىڭدىن كېيىن مۇئەللىمىز، مانا قويغاندىن كېيىن يا دەم ئالماي قېلىۋەر. دېمەك، بۇ ھەقتە ئوقۇغان قاراڭلار. مۇئەللىمىز دەيدۇ. مۇئەللىملەر نېمە دەيدۇ؟ مۇئەللىملەر، مۇئەللىملەرمۇ ناخشا ئوقۇپ ماڭىدىغان گەپكەن، يولدا. ئوقۇغۇچىلار ئەمەس. مەسىلەن، بۇنى ئاڭ مەن تولۇق بىلىمەن. تولۇق بىلگىنىمدىن ئاڭ بويىچە ئوقۇيتتى. مۇئەللىم بىز يۇرتلاردا مەكتەپ ئاچىرمىز. يۇرتىمىزگە ھەر تەرەپتىن نۇرلار ساچىرمىز. ماڭغان يولىمىز بىزنىڭ سائادەت يولى. بىزلەر ۋەتەننىڭ يېڭىدىن ئېچىلغان گۈلى. ئىنشائاللا بۇزۇلماس، ياشار، ياشار. يۇرتىمىزدا مەكتەپلەرنىڭ ئېچىلغان گۈلى. ئاندىن كېيىن مانا شېئىرچىلار ئوقۇپ ئۆتەي، ۋاقىت ئېتىبارىدا. ئوردىمىز ئالتۇن نېمە؟ ئوردىمىز، ئوردىمىز ئالتۇن ئوردۇ. بىز پىدائىي ياشلار بىز. مانا ناخشىنى شېئىرچىلار ئوقۇپ ئۆتۈپ بارىمەن سىزگە. ئوردىمىز ئالتۇن ئوردۇ. بىز پىدائىي ياشلار بىز. قەلبىمىزدە توشقان بۇ بىزنىڭ ئىمانىمىز. ئوردىمىز ھەم يۇرتىمىز، مەشھۇر تۈركتۇر نامىمىز. دىنىمىز، ئىمانىمىز، بۇ بىزنىڭ ۋىجدانىمىز. تۈرك بىز، كاشغەر بىزنىڭ ۋىلايىتىمىز. ھۆرىيەت، ھەق دىن بىزنىڭ ئىنايىتىمىز. كۆردۈڭلارمۇ شېئىرىيەتنى ماڭا مانا. بىزنىڭ قانۇنلىرىمىز مەسىلەن مانداق ياراتقان. تۈرك بىز، قەشقەر بىزنىڭ ۋىلايىتىمىز. قەشقەرنى بىر دۆلەت دېيىۋالما دەيدۇ. شۇ بىزنىڭ بىر ۋىلايىتىمىز بۇ دەيدۇ. ھۆرىيەت، ھەق دىن بىزنىڭ ئىنايىتىمىز. مەشئىلى ئىرفان بولىدۇ ئارتىش، ئارتىش. ئارتىش دېگەنچە بۇ نېمىسى، ئارتىش دېگەن باشقا دەپ ئويلاپ قالماڭ. مەشئىلى ئىرفان بولىدۇ ئارتىش دەيدۇ. ئىرفاننىڭكى مۇشۇ مائارىپنىڭ ھېلىقى مەشئىلىنى كۆتۈرۈپ مېڭىۋاتقان باشلانغۇچ رەھبىرى بولىدۇ، نېمىسى بولىدۇ دەيدۇ. مەشئىلى ئىرفان بولىدۇ ئارتىش، ئارتىش، ئارتىش دەپتۇ. قەلبىمىزدە بىزلەرنىڭ، قەلبىمىزدە بىزلەرنىڭ قانائىتىمىز. نەچچە يىل زالىم قولىدا زار بولدۇق. ئىلىم ئىرپان يولىدا زار بولدۇق. ئەزدى زالىم، ئەزدى، ئەزدى. ئىشلەشكە ھەر بىر يولدا ناچار بولدۇق. دېمەك، تارىختىن ئەۋۋەلنى ئوقۇۋەتكەندىن كېيىن ئەنە يەردە مانا، تارىختىن ئەۋۋەل مانا تارىخنى دەيدۇ. تارىختىن ئەۋۋەل بىز ئىدۇق. تارىختىن سوڭرا يەنە بىز. قەلبىمىزدە ۋىجدانىمىز، بۇ بىزنىڭ ئىمانىمىز. تۈرك بىز. ئانا يۇرتىمىزنىڭ كۆكسى بىز تۇچ زەپىرى. باش كېسىلسە قايتماس، باسقان ئىزىدىن تۈرك ئەللىرى. يۇرتىمىزنىڭ ئالتۇنىدۇر، تاغى بىرلەن تاشلىرى. ھەر بىرىمىز بىر ئارسلاندۇر بۇ ۋەتەننىڭ ياشلىرى. يۇرتىمىز ئۈچۈن قۇربانىدۇر ياشلىرىمىزنىڭ باشلىرى. ئىمانى، ئىستىقامى ئۇلارنىڭ يولداشلىرى. يۇرتىمىز تۈركنىڭ يۇرتى. بىز ئۇنىڭ قۇربانىمىز. بايرىقىمىز كۆك بايراق، ئوتتۇراسىندا ئاي يۇلتۇز. دېمەك، بىزنىڭ قىلماقچى بولغان ئىشلىرىمىز، بىزنىڭ بايرىقىمىز، شوئارىمىز، مانا، بۇلاردىن ئىبارەت. مۇشۇ بولۇش لازىم. يەنى بىز بۇنى ئۆزگەرتىپ، يەنى ئەگەر ئۆزگەرتىشكە ئىنتىلسەك، مۇشۇنداق نەرسىنى بىزنىڭ ئاتا-بوۋىلىرىمىزنىڭ ئىرادىسىگە ۋارىسلىق قىلغان بولمايمىز. شۇنداق بولسىمۇ، بىزنىڭ مەنپەئەتىمىزنى چىقىش نۇقتا قىلىپ، بەلكىم قىلغان ئىشلىرىمىزنى ئۆزگەرتىمىز. مەسىلەن، بۇ ئادەمنىڭ ئەسەرلىرىنى، يەنى ھەر جەھەتتىن ساقلاپ، يۈرىكىمىزنى مەڭگۈ ساقلىشىمىز لازىم. دېمەك، ئەمدى مەن بۇنى مەن توپلاپ، مەن قىينالىپ يامان جىق گەپ قىلىپ كەتتىم. دېمەك، بۇنى ھېكايە ئۇزۇن، دېمەك، ۋاقىت ئېتىبارى بىلەن، يەنى ھازىرقى مۇشۇنچىلىك زاماندا ئاندىن كېيىن ئولتۇرۇپ، يەنى قىلماقچى بولغان ئىشلىرىمىزنى ھەر بىرى بىلەن مۇزاكىرىلىشىپ، ئاندىن كېيىن ئابدۇل مەخسۇمنىڭكى بىر قانچە ۋەتەن توغرىلىق نېمە دەيدۇ بۇلار شېئىرىدا؟ بۇ شېئىر دېسەم بولمايدۇ. ياغاچ، پاغاچ، ئۇ، بۇ، مەسىلەن، ئاللانىڭ ياراتقان نەرسىلىرى بار، مەسىلەن، شېئىرلىرى بار. ئىلھام دېگەن ھەممە نەرسىگە كېلىدۇ. شائىر دېگەن جىق دۇنيادا. يۈزلەرچە، مىڭلارچە شائىر بار. شائىرنىڭ ئىچىدە شائىر بار. شائىرلار نېمە دەپ يازىدۇ؟ مەسىلەن، بۇنىڭ ئۈچۈن ئۇلارنى ئەلۋەتتە ئادەتتىكى شائىرلاردىن پەرقلەندۈرۈشىمىز لازىم. رەھمەت، ھازىر ئۇنىڭ ناخشا ئۇسسۇل ئەنسەمبىل قۇرۇش دېگەن ھەققىدە بەلكىم ۋاقتىمىز قالماسلىقى مۇمكىن. يەنە بىر ئازراق ۋاقتىمىز بولسا مۇزاكىرە قىلىمىز. لېكىن ئاساسلىقى مۇشۇ ئىشنى پۈتتۈرۈۋالساق، مەسىلەن، خاتىرىلىسەك شېھىتلىرىمىزنى. ئاساسىي جەھەتتە شېھىتلەرنى خاتىرىلەشتە، يەنى ئابدۇلئەزىز مەخسۇم ئەزىزى بىلەن مەمتىلى ئەپەندىگە مەركەزلەشتۈرۈۋاتىمىز. چۈنكى خەلق ئىچىدە، يەنى بىلىشكە تېگىشلىك، خەلق چوقۇم بىلىشكە تېگىشلىك، يەنى نۇرغۇن مۇھىم، يەنى يەردە بولغانلىقى ئۈچۈن بۇنى ئەلۋەتتە تەكىتلەپ ئۆتۈۋاتىمەن. شۇنىڭ ئۈچۈن مەن ھازىر بىز مەمتىلى ئەپەندىنىڭكى ھاياتىنى ۋە شەرقىي تۈركىستاننىڭ قۇرتۇلۇشى ئۈچۈن قوشقان تۆھپىلىرىنى، بۇلارنى شەرقىي تۈركىستاننى جاھالەتتىن ئويغىتىپ، يەنى بىلىم بىلەن، ئىلىم بىلەن، بىلىم بىلەن ئۆزىنى قوراللاندۇرۇپ، تارىخ بىلەن، كىملىك بىلەن ئۆزىنى قوراللاندۇرۇپ، خىتاي خەلقىگە قانداق مۇجادىلە قىلىش ھەققىدىكى، يەنى بىر قىسىم ئەسەرلىرىنى ۋە ھاياتىدىكى، يەنى جانلىق پائالىيەتلىرىنى ئەسلەپ ئۆتتۇق. ھازىر ئەمدى يەنە بۇ مۇراسىمىمىزنى زادى ئابدۇلئەزىز مەخسۇم نېمە قىلدى؟ ئابدۇلئەزىز مەخسۇم مەمتىلى ئەپەندىغۇ بىر دەۋردە ياشىغان، قاراڭلار. خۇددى ھېلىقى مەھمۇد قەشقىرى بىلەن يۈسۈپ خاس ھاجىپ بىرەر دەۋردە ياشىغاندەك، ھەر ئىككىسى بۈيۈك تۆھپىلەر، تۆھپە قوشقاندەك، بۇ ئىككىلىمۇ بىر دەۋردە ياشىغان. ئىككىلىسى يەنە 19-ئەسىرنىڭ باشىدا تۇغۇلغاندا، 1901-يىلدا تۇغۇلغان ئەمدى. شۇ زامانلاردا، 1900 تونۇلغان. لېكىن ئىككىلىسىنىڭ ئەسىرىدە بىر-بىرىدىن مەقسەتكەن بىر ئەسەرنى كۆرمىدىم مەن. بىر-بىرىنى قانچىلىك تونۇيدۇ، قانچىلىك سوپپورت قىلىدۇ، ئەمما ئەسەردە مەلۇمكى، بىر-بىرىنى دەستەكلىگەن، يەنى غايە، نىيەت، يۈرەك، ۋىجدان جەھەتتىن ئوخشاش بىر ئىنسان ئىكەنلىكىنى، ئەمما ئوخشىغان يول بىلەن بىر قىسىم يوللار بىلەن خەلقنىڭ ئويغانغا مەسئۇل بولغانلىقىنى بۇ ئادەمنىڭ ياراتقان ئەسەرلىرىدىن تولۇق كۆرۈۋالالايمىز. ئاندىن كېيىن مەمتىلى ئەپەندى دېمەك، ئادەم يېتىشتۈرۈش، ئادەم يېتىشتۈرۈش، مائارىپ بىلەن شۇغۇللاندى. دېمەك، قىسقا ھاياتىدا بەختكە قارشى خىتايلار تەرىپىدىن 36-يىلى، 37-يىلى، 36 ياش ۋاقتىدا خىتاي تەرىپىدىن ئۆلتۈرۈلدى، تۈگىدى بۇ ئادەمنىڭ ئىشى. ئەمما داۋام ئېتىلدى، خەلقنىڭ يۈرىكىدە ھازىرغا قەدەر داۋام ئېتىلىۋاتىدۇ. ئەمما ئابدۇز مەخسۇم قانداق قىلدى؟ ئابدۇز مەخسۇم دادىسى ئابدۇلقادىر داموللا خىتايلار تەرىپىدىن ئۆلتۈرۈلگەندىن كېيىن، قەست بىلەن ئۆلتۈرۈلدى. ئابدۇلقادىر داموللا شۇ زامانلارنىڭكى، شۇ زاماندىكى شەرقىي تۈركىستاننىڭ ئىچىدە ئەڭ تونۇلغان ئالىم، دىنىي ئالىم، مىللىي ئالىم، ۋەتەنپەرۋەر ئالىم دەپ تونۇلغان بىر، يەنى ئوقۇتقۇچى، بىر خەلقنىڭ ئوقۇتقۇچىسى-دە بۇ ئادەم. يەنى جىق شەرقىي تۈركىستاننىڭكى بۇ ئازادلىق ئۈچۈن خەلقنى يېتەكلەش، ھۆرىيەت يولىدا يېتەكلەش ئۈچۈن كۆپ تۆھپە قوشقان ئادەم. ئابدۇقادىر داموللام دېگەن ئابدۇز مەخسۇمنىڭ دادىسى. ئابدۇز مەخسۇمنىڭ دادىسى ئابدۇقادىر داموللام 1924-يىلى قەشقەردە خىتايلارنىڭ قولى بىلەن قەتل ئېتىلىدۇ، ئۆلتۈرۈلىدۇ. بۇنىڭ بىلەن شۇ زامانلاردا ھىندىستاندا ئېيتىم كۆرمەكتە بولغان، ئوقۇۋاتقان، يەنى مەن ئابدۇز مەخسۇم ھىندىستاندا ئوقۇشىنى تاشلاپ، ۋەتەنگە قايتىدۇ. ۋەتەنگە قايتىپ، دېمەك، دادىسىنىڭكى ئېلىپ بېرىۋاتقان بۇ مىللىي مۇجادىلىنى داۋام ئەتتۈرىدۇ. ئەمما زامان كۈندىن كۈنگە، كۈندىن كۈنگە چىرىكلىشىدۇ. بېسىم، زۇلۇم، ئىشكەنجە قۇتۇلالمايدۇ. ئەمما ئابدۇز مەخسۇم قانداق قىلدى؟ ھېچ بىر زامان ئابدۇز مەخسۇم باش ئەگمىدى. مەيلى ناتسىونالىست، يەنى بۇ مىللەتچى چىن بولسۇن، مىللەتچى چىننىڭ ۋاقتىدا ياڭ زېڭشىڭ دەيدىغان، مەسىلەن، بۇ دەۋردە، بۇ زامانلار ياڭ زېڭشىڭنىڭ ۋاقتىدا دەيمىز، 24-يىلى. ياڭ زېڭشىڭ دېگەن 24-يىلى. مىللەتچىدىن بۇرۇنقىسى. مىللەتچىسى بارتى، مىللەتچى چىن خىتايدىكى 1911-يىلى ئۇ چىقتى. شۇنداق بولسىمۇ، بۇ مىللەتچى چىننىڭكى سىياسىتى بىلەن بامباشقا بىر سىياسەتنى مەن ياڭ زېڭشىڭ سۈردۈرۈپ يۈرگەن ۋاقتىدا بىزنىڭ شەرقىي تۈركىستاننى قولغا كەلگۈزۈپ، شۇنداقمۇ؟ يا. شۇ زامانلاردا، دېمەك، ئابدۇقادىر داموللادىن قالسا، ئابدۇز مەخسۇم بۇنى جارى قىلدۇرۇش ئۈچۈن دادىسىنىڭكى ماڭغان يولىدا ماڭىدۇ. مېڭىپ قانداق بولىدۇ؟ بۇ ئادەم ھاياتىدا تۈرمىگە قامىلىپ كېتىدۇ. ھاياتى ھەپسخانىدا يۈرىدۇ. ھەپسخانىدىن چىقىدۇ. بىر زامانلار دەۋر ئۆزگىرىدۇ-دە. مەسىلەن، ياڭ زېڭشىن ھۆكۈمىتى تۈگەپ، ياڭ زېڭشىن ئۆلتۈرۈلىدۇ. دېمەك، ياڭ زېڭشىننىڭكى دەۋرى تۈگىگەندىن كېيىن بىر چىقىپ قالىدۇ تۈرمىدىن، ھەپسخانىدىن. چىقىپ، چىقسا، قارىسا، جاھان تېخىدىنمۇ مۇرەككەپلىشىپ كەتكەن، تېخىدىنمۇ زۇلۇم. ھېچبىر ئۆزىنىڭ نېمىسىدىن، يەنى مەيدانىدىن قايتماستىن، ئۆزىنىڭكى ئىستەك غايىلىرىنى ۋە ۋەتەن مىللىتىنىڭ ئىستەك غايىلىرىنى قورقماستىن، باتۇرلارچە بۇ ئادەم ئېيتىدۇ خىتاي ھۆكۈمىتىگە. مەسىلەن، كىمگە ئېيتىدۇ؟ شېڭ شىسەيگە ئېيتىدۇ ئۇ زامان. شېڭ جاللاتلىرىغا. شۇنىڭ ھۆكۈمىتىگە ئېيتىدۇ. بىز ئىستەيدىغىنىمىز ھۆررىيەت، مۇستەقىللىق. بىزدە ئىستەيدىغىنىمىز. بىز زۇلۇمغا قارشى، بىز يەنە سېنىڭ قولۇڭدا تۇرمايمىز. چىقايلى بىز يەنە بىزنىڭ كۆتىرىمىز دېگەن نەرسىنى ئۇلارغا ئېيتىدۇ ۋە خەلقنى شۇ يولدا يېتىشتۈرىدۇ. بۇنىڭ بىلەن ئەلۋەتتە بۇ شېڭ شىسەيگە ياقمايدۇ. ئەلۋەتتە شېڭ شىسەي بۇنىڭدىن ناھايىتى قورقايدۇ. بۇنداق ئادەملەر. شۇنىڭ ئۈچۈن قانداق قىلىدۇ؟ ھەپسىگە ئاتىدۇ. ئۆلتۈرۈلىدۇ بەزىدە، بەزىدە ھەپسخانىغا ئاتىدۇ. بۇ ئادەم ھەپسخانىدا ياتىدۇ. يەنە بىر زامانلار كېلىدۇ، مەسىلەن، بۇ ھەپسخانىدا يېتىش جەريانىدا، مەسىلەن، ئۈچىنچى بىزنىڭكى شەرقىي تۈركىستان جۇمھۇرىيىتى قۇرۇلىدۇ. شەرقىي تۈركىستاننىڭ، شەرقىي تۈركىستاندا. بۇلار شىمالىي شەرقىي تۈركىستاندا، يەنى غۇلجىدا قۇرۇلىدۇ-دە، چۇلار ئىنقىلابى دەپ قالىدۇ. بۇ يەر يەنە چىقىدۇ بۇ ئادەم. چىقىپ، قارىسا بىراز زامان ياخشى، زامان، بۇ ئالاھىدە بىزنىڭ شەرقىي تۈركىستانلىرىمىز قۇرۇلغان، بايراقلىرىمىز تىكلەنگەن. دېمەك، بۇنىڭغا شەرقىي تۈركىستاننىڭ قۇرۇلۇشىدا ھەم يەنە بۇ ئادەم كۆپ بۈيۈك ھەسسە قوشقان ئادەم، ھەممە ئىنساننىڭ ئىچىدە ھۆرمىتى بار ئادەم-دە بۇ. ئەلىخان تۆرە بولسۇن، ئەخمەتجان قاسىم بولسۇن، شۇ ۋاقىتتىكى مەخسۇت ئەپەندى، ئەخمەتجان، ھەممىسى بىلەن بىللە ئىنقىلاب قىلىۋاتقان ئادەملەر بۇ. ھەم شۇ زامانلار مەخسۇت ئەپەندى شۇ شەرقىي تۈركىستاننىڭ خىزمەتلىرىنى قىلىشىدۇ بۇ ئادەم. كېيىن نېمىگە، كېيىنكى زامانلاردا بۇ ئاقسۇغا ۋالىيمۇ بولۇپ تەيىنلىنىدۇ بۇ ئادەم. لېكىن قىسقا مۇددەت. چىقىدۇ، يەنە خىتاي بىزنى چاڭگىلىغا ئالغاندىن كېيىن قانداق بولىدۇ؟ يەنە تۈرمىگە تاشلايدۇ، زىندانغا تاشلايدۇ. زىنداندا. شۇنىڭ بىلەن بۇ گومىنداڭ تۈگەيدۇ. يەنى بىزنىڭ شەرقىي تۈركىستان يەنە بۇ خىتاينىڭ قولىغا چۈشىدۇ 49-يىلى. يەنى كوممۇنىست خىتاينىڭ قولىغا چۈشىدۇ. كوممۇنىست. ئېنىڭدىن كېيىن يەنە مەيدان ئاينى ئوخشاش. غايە ئوخشاش. ھېچقانداق تەۋرەنمىگەن. بۇنى خىتاي، كوممۇنىست خىتاي زىندانغا ئاتىدۇ. بۇنىڭ بىلەن بۇ ئىنسان 1981-يىلغا قەدەر تۈرمىدە ياتىدۇ، ھەپسخانىدا ياتىدۇ. ھەپسخانىدا ئۆزىنىڭ ھاياتىنى كېتىپ شۇ يەردە كېچىرىدۇ. ئەمما بۇ ئادەم، بۇ ئىنسان پۈتۈن يۇرتتىكى بىزنىڭ مەلۇماتلارغا قارىغاندا ھاياتىنى يازغان ئادەم. يازىدۇ. مەمتىلى ئەپەندىدەكلا يازىدۇ بۇ ئادەم. پۈتۈن ۋەتەننىڭ بېشىغا كەلگەن دەرد ئەلەمنى، تارىخنى يېزىپ قالدى. بۇ ئادەم يازغان ئەسەرلىرىنى يازىدىكەن تۈرمىدە، يازىدىكەن، تۈرمىدىن چىقىپ يازىدىكەن. بىر نېمىگە بېرىدىكەن؟ ئىشەنگەن بىر ئادىمى باركەن. مەسىلەن، ئابلا نامان دەيدىغان بىر ئادىمى باركەن. ئابلا نامان دەيدىغان ئادەم بۇنىڭغا ئەپلەپ بىر يېقىن كۆرۈنۈپ، بۇنىڭغا ئەسەرنى سىلەر خاتىرجەم يېزىۋەرسىلەر، مەخسۇس. مەن بۇنى ئوبدان ساقلايمەن دەيدىكەن. دېمەك، بۇنىڭ ئوبدان ئىشەنچىسىگە ئېرىشىۋاپتۇ. بۇ ئادەم ماقۇل يازغان ئەسەرنى بۇنىڭغا بېرىدىكەن. يەنە تۈرمىگە چىقىپ كېتىدىكەن، يازىدىكەن، تۈرمىدىن چىقىدىكەن، ئۇنى بېرىدىكەن، بۇ توپلايدىكەن، توپلايدىكەن، بۇ ئاپىرىپ ئۇدۇل خىتايغا بېرىدىكەن بۇ نەرسىنى. ئۇدۇل خىتايغا بېرىدىكەن. دېمەك، بىزنىڭ قولىمىزدا قالغان بۇ ئەسەرلەر، مەسىلەن، بىر قانچە ئەسەرلەر. مەسىلەن، يېڭى يېقىندا كىتابمۇ چىقتى. مەسىلەن، بىر 40-50 شېئىرلىرىنى توپلاپ، نېمە، مەسىلەن، ھاياتىنى توپلىغان شېئىرلىرى بار. ئەنىڭدىن كېيىن قىزىغا بەرگەن بىر قىسىم شېئىرلىرى ئوبدان ساقلانغان. ئاتۇشتا زەينەپخان دەيدىغان بىر قىزى بولۇپ، مانا نېمىدىن باشقا. ئۈرۈمچىدە ئارسلان، چولپان، ئايدىڭ دەيدىغان ئۈچ پەرزەنتى بار. ئۇنىڭدىن باشقا ئاتۇشتا چوڭ قىزى بار ئادەمنىڭ، زەينەپخان دەيدۇ. زەينەپخان تەرىپىدىن ساقلىنىپ قالغان بىر قىسىم شېئىرلىرى يېڭىدىن چىقتى. بۇنىڭ بىلەن بەزى بىر كىتابلىرى بىزنىڭ تۈركىيەدە ئۇ ھەم بېسىلغان. دە، شۇنىڭ ئۈچۈن ھازىر بۇ ئادەم زادى ۋەتەن نېمە؟ مىللەت نېمە؟ بىز كىمۇ؟ بۇ ھەقتە نېمە دەيدۇ؟ بىزنىڭ كىملىكىمىز نېمە؟ بۇ ئادەمنىڭكى بۇ ھەقتىكى تونۇشلىرىنى تۆۋەندىكى شېئىرلىرىنى ئەسلەپ تۇتۇشىمىز لازىم. مەن ھازىرچە بۇ ئادەمنىڭ شېئىرىنى ئوقۇغاندا، ئاكا، مىللىتىم دېگەن بىر شېئىرنى ئوقۇيمەن. بۇ مىللىتىم دېگەن شېئىر، ئۇنىڭدىن كېيىن ئۆزىنىڭكى نېمىسى، نەتىجىسى ئاخىرلىشىدۇ. ئېنىڭدىن كېيىن ئاندىن بىر قىسىم نېمە، سوئال-جاۋاب نېمىلىرىمىز بولسا، يەنە سوئاللىرىمىز ۋە جاۋابلاندۇرىدىغان بىر-بىرىمىزگە تولۇقلايدىغان گەپلىرىمىز بولسا تولۇقلاپ، ئېنىڭدىن كېيىن ئەمدى بىر دۇئا بىلەن خەنىپە خانىم، بىزنىڭكى شەرقىي تۈركىستانلىق قېرىنداشلىرىمىزنىڭ بىرى، ئوسمان باتۇرنىڭكى نەۋرىسى. ئۇنىڭ ئارقىلىق بىز نېمىگە يېتىۋېرىمىز؟ قېرىندىشىمىز خەنىپە خانىمنىڭكى دۇئاسى دەپ ئاخىرلىشىدۇ. خەنىپە خانىم دۇئاسىنى باشلىمىدىن ئەۋۋەل ئابلىز مەخسۇم نېمە دەيدۇ؟ نېمە دەپ دۇئا قىلغان بۇ ئادەم؟ بۇنى ئوقۇيلى. مىللىتىم دېگەن شېئىرى. مىللىتىم غايەت قايغۇلۇق ھالەت، خاردۇر نىھايەت، ھەسرەت شىكايەت. مىللەت بۇلغىنىش، تۈس شەكلى چېنىش، شەنىدىن تىنىش، رەسۋا ئامانەت. قاي مىللەت تۇرماس، ھېچبىر ئويغانماس، ھالىنى ئويلانماس، ئېغىر قاباھەت. ھەي نادان مىللەت، ساقايماس ئىللەت، ۋۇجۇدۇڭ زىللەت، لەرگە شاھادەت. بولدۇڭ سەن مايمۇن، نىشانسىز مەجنۇن، ئەخلاقىڭ مەلئۇن، ئىپلاس بىر ھالەت. ھۆرلۈكنى قويۇپ، قۇللۇققا ئۇيۇپ، شۇملۇق قوللىنىپ، يەتكە ئىتائەت. ھە دېسە خوش دەپ، ۋەتەنكەن بوش دەپ، كەملىرىڭ قوش دەپ، قىلدىڭ ساداقەت. تەڭلىرىپ قاقشاپ، بەرگەننى ئاشاپ، ھايۋاندەك ياشاپ، ئەسكىپ نىجاسەت. بۇلغىدىڭ قاننى، ساتتىڭ ۋىجداننى، قويدۇڭ ئىماننى، يوق دەپ قىيامەت. ئۇلاپ كەللەڭنى، زۆرۈر سۆرەپ مەللەڭنى. تەڭلىرىپ قاقشاپ، بەرگەننى ئاشاپ، ھايۋاندەك ياشاپ، ئەسكىپ نىجاسەت. بۇلغىدىڭ قاننى، ساتتىڭ ۋىجداننى، قويدۇڭ ئىماننى، يوق دەپ قىيامەت. ۋەتەن مىللەت دەپ، دىن ئۈچۈن غەم يەپ، ئاللانى ئەسلەپ، قىلدىڭ مۇتائەت. ئوراپ سەللەڭنى، سۆرەپ مەللەڭنى، بۇراپ زەللەڭنى، ئىزدەپ زىياپەت. گەر تاپساڭ قوشكال، يەپ يالاپ تويماي، ئامىن دەپ تىنماي، قىلدىڭ زالالەت. كونۋېرتتا ئالساڭ، ھەميانغا سالساڭ، غەنىيمەت قىلساڭ، شولدۇر كارامەت. ئۇيالماس رەزىل، ھىممەتسىز سەپىل، نەيرەڭباز ھەر خىل يولۇڭ زالالەت. دىننى پەردە ئېتىپ، ئىماننى سېتىپ، قەغەز، ئىماننى سېتىپ، ئەلنى ئالدىتىپ، ئىشلەپ شارارەت. ياتقا قۇل بولۇپ، يارىماس پۇل بولۇپ، قەغەز گۈل بولۇپ، تاپىسەن راھەت. بۇ ئۆڭ ئۇيالماس، پەسلىكتىن قالماس، تارىختا بولماس بۇ خىل ئىتائەت. مۇنداق ئۇيالماي، ھېچبىر ئويلانماي، شۇملۇقتىن قالماي، ياشاش خافاسەت. دۇئايىڭ بىكار. ھەق سەندىن بىزار، چۈنكى سەن بەتكار، شۇم بەتدىيانەت. ئەمدى سەن ياشلار، ئى قاپاق باشلار، ئەخمەق ئاداشلار، شەكلىڭ بىر قاقا. تاراپ بېشىڭنى، ياساپ قېشىڭنى، يۈز-كۆز خېتىڭنى، شەكلىڭ نازاكەت. ھەممىدىن بۇرۇن ئىزدىشىڭ ئورۇن، سۈرەتكەش ھۇرۇن، مايمۇن سالاپەت. بىر ئامال قىلىپ، مەنسەپكە يېتىپ، ئۆزۈڭنى سېتىپ، تاپتىڭ راھەت. ۋەتەننى سوۋغات قىلساڭ يوق ئۇيات، ئالساڭ مۇكاپات، خەيرىي ساخاۋەت. ئۆزۈڭنى ئىنسان دېگىنىڭ يالغان. چۈنكى يوقالغان سەندىن ئەسقارەت. ئىنسان بولماي قوي، ھايۋان بولۇپ توي، قىلماي بۆلەك ئۆي، بولماس تىجارەت. يوقال كۈن كۆرمەي، بۇلغىنىپ يۈرمەي، شۇم دەۋران سۈرمەي، ئى نىجىس كاساپەت. ياشىمايلا قال، دۇنيادىن يوقال، تارىختىن سوقال، ياشاش نە ھاجەت. مۇنداق تىرىكلىك، سېسىق چىرىكلىك، ئىپلاس يىرىكلىك، جەزمەن ھالاكەت. بولماستىن سەرسان، دۇنيادىن چاپسان، يوقالساڭ ئاسان، تارتماي مالامەت. سەنلەردە ئىناق، مېھرى ئىشتىياق، بىرلىك، ئىتتىپاق يوقام ناھايەت. ھەق يولىغا خىلاپ، تەپرىقە ئىختىلاپ، كاززاپ مىكىرلاپ، تۈرلى ئادالەت. چېكىدىن تاشقان، ھەددىدىن ئاشقان، شۇم نىجىسلىك باسقان، بەختسىز ھالەت. ئورناشقان ئۈچۈن، يېشىلمەس تۈگۈن، بولغاچ تۈن ۋە كۈن بالايىئاپەت. بۇ ھالنى ئويلاپ، چىدالماي قايناپ، زارلىنىپ قاقشاپ، قىينالدىم. لېكىن ئەسلىسەم، ئويلاپ سۆزلىسەم، ئۈمىد كۆزلىسەم، كېلىر بېشارەت، بېشارەت، بېشارەت. دېمەك، مىللەت ئاق. كۆز ئاچساق پاتراق، ئىقبالى پارلاق، بەختى سائادەت. مىللەتكە پەسلەر، ۋىجدانسىز نىجىسلەر، ھاماقەت مەسلەر، بولماس كاپالەت. ئەي ئەزىز مىللەت، بىزدىكى ئىللەت، بارلىق مۇزەللەت، دەردى ئاسارەت. مىللىتىم ئويغان، كۆتۈر باشىڭ ئىرغان، سېنى خار قىلغان زورلۇق سىياسەت. بۇ شۇملۇق شورلۇق، باسقۇنچى زورلۇق. ۋەھشىي قانخورلۇق كەلتۈرگەن ھالەت. ئۈستۈڭدىن باسقان، چەكتىن تاشقان، ھەددىدىن ئاشقان بالايىئاپەت. ئەمدى ئويغىنىپ، تېرەن ئويلىنىپ، ھىممەت قوللىنىپ، قىلساڭ جاسارەت. يوقىلار خارلىق، مەھكۇم ياشارلىق، قۇللۇق ھەمزادلىق قالماس شول سەھەر. مىللىتىم چاققان، كۈرەشكە ئاتلان، قوللىنىپ ۋىجدان، غەيرەت، شىجائەت. زور قورال ۋىجدان، ھەققانىي جەۋلان، كېرەك ئەمەس ئەلئان سۈنئىي تىغ ئالەت. قۇرتۇل خارلىقتىن، قۇللۇق زارلىقتىن، جاپاكارلىقتىن قوزغال قىل غارەت. قۇللۇقتىن بوشا، ھۆر ئەركىن ياشا، شولدۇر كەڭ تاشا. راھەت پاراغەت. سەن جانلى مىللەت، پاك قانلى مىللەت، ئىمانلى مىللەت، ئەسلىڭ نىجابەت. تارىخىڭ ئۇلۇغ، تۇرانى ئۇرۇق، ئىقبالىڭ قۇتلۇق، نەسلىڭ سالاپەت. سەن ئۈچۈن مەزلۇم، خار-زار مەھكۇم، ھوقۇقتىن مەھرۇم، يېتىش جىنايەت. مىللىتىم ھەرئان، بولغىن قەھرىمان، ھېچ چاغ، ھېچ زامان بولما جاپابەر. قورققانچاق كىشى، ئوڭ كەلمەس ئىشى، قايغۇلۇق بېشى، دىلى جالالەت. يۈرەكسىز ئادەم، دائىم دەرد-ئەلەم، ھەسرەت، قايغۇ ھەمدە غەملەرگە ھالاۋەت. ۋىجدانلىق ئىنسان، يۈرەكلىك ھامان، قورقماي ھەرقاچان قىلار رىقابەت. ياتقا باش ئەگمەس، ھەرگىز بېرىلمەس، ئالدامغا كۆنمەس، بولماس ھاماقەت. بولماس يالاقچى، تەتۈر دۇمباقچى، يالغان سۇۋاقچى، پەسكەش، پەسكەش ناماقەت. قارار پەسلىگە، باقار نەسلىگە، قىلماس ۋەسلىگە قارشى سانايەت. نەسلىدىن تانماس، شەنىدىن يانماس، ھەرگىز بۇلغانماس، ساقلار رىجائەت. ئالىي ئىنسانگە، پاك ۋىجدانگە، قىلالماس ئاڭگە شۇملۇق زارار. ۋىجدان ئارلىقتىن، قۇللۇق زارلىقتىن، تۈرلۈك خارلىقتىن بولۇر بىرائەت. ئوۋچىگە تايغان بولۇش ئەڭ يامان. بۇ شۇملۇق ھامان ئېغىر نىجائەت. ئېغىر، بۇ شۇملۇق ھامان ئېغىر نىجائەت. ئەي ئەزىز مىللەت، قوللانغىن ھىممەت، باسقىل ھۆرىيەت ئۈچۈن مۇساپە. قۇللۇق بەكمۇ ئاغر. قۇللۇق شەرمسار، قۇللۇق ھوشيار، ئىلماس قارابەت. قۇللۇق جاھىللىق، قۇللۇق غاپىللىق، قۇللۇق كورىلىق، قۇللۇق ئادالەت. قۇللۇق چىركىنلىك، قۇللۇق مىسكىنلىك، بىتمەس غەمكىنلىك، قەلبىي كاسارەت. قۇللۇق قاتتىقلىق، قۇللۇق ئاچچىقلىق، ئۇ ھەر ئالىدىقلىق ئەڭ ئىپلاس ھالەت. قۇللۇق مەزلۇملۇق، قۇللۇق مەھكۇملۇق، قۇللۇق مەھرۇملۇق، قۇللۇق شاكالەت. قۇللۇق بىخۇدلۇق، قۇللۇق مەھبۇسلۇق، قۇللۇق مەيۈسلۈك، قۇللۇق پالاكەت. قۇللۇق مەلئۇنلۇق، قۇللۇق مەجنۇنلۇق، قۇللۇق مەھزۇنلۇق، قۇللۇق غابارەت، قۇللۇق ئەسىرلىك. قۇللۇق ھەقىرلىك، قۇللۇق داغ كىرلىك، قۇللۇق ھېساسەت، قۇللۇق دىلى كورلۇق، ئۈستىدىن زورلۇق، قۇللۇق دىل كورلۇق، ئۈستىدىن زورلۇق، ئاستى شۇم شورلۇق، تىلى كالاۋەت. قۇللۇق ئاقسانلىق، قۇللۇق چولاقلىق، ئەيىبى تولاقلىق، ھېچ يوق ئاقامەت. ھېچ يوق، ھېچ يوق كامالەت. قۇللۇق ئېزىلىش، قۇللۇق دەپسىنىش، قۇللۇق يەنچىلىش، قۇللۇق خارابەت. قۇللۇق رەزىللىك، قۇللۇق سېپىللىك، يوقتۇر ئېسىللىك، يوقتۇر شاراپەت. قۇللۇق نادانلىق، قۇللۇق زىيانلىق، قۇللۇق يامانلىق، قۇللۇق ئاداۋەت. قۇللۇق ئوساللىق، قۇللۇق قوپاللىق، تۈرلى ۋاباللىق، تۈرلى مالامەت. قۇللۇق بوشاڭلىق، يالغان قاشاڭلىق، مەتۇ ساراڭلىق، يوقتۇر ئاقامەت. قۇللۇق بەگزارلىق، نامۇس ۋە خارلىق، ئەنۋا خارلىقلاردىن ئىبارەت. ھەرقانداق مىللەت، مەھكۇملۇق مۇددەت، يۈزلەنگەن زىللەت، باسقاي پالاكەت. مىللەتكە زارلىق، مەزلۇملۇق خارلىق، ئەركىنسىز تارلىق، قاتتىق ھاقارەت. قۇل بولۇپ ياشاش، بەرسە يەپ ئاشاش، تەلمۈرۈپ قاقشاش ئەڭ ئىپلاس ھالەت. ئەڭ پەس ئىرادەت. قۇللۇققا كۆنۈش، مەھكۇم كۈن كۆرۈش، تارىختىن ئۆچۈش ئۈچۈن دالالەت. قاي مىللەت ئەسىر، شول مىللەت پەقىر. ھاياتى ئېغىر، ھالى خاسارەت. قۇل بولماي پۈتۈن، ھۆر ياشاش ئۈچۈن، ياتماي تۈن ۋە كۈن، كېرەك ماھارەت. يەنى ئويغىنىپ، خالقى ئىرغىنىپ، قىزغىن قوللىتىپ، تۈرلى جالالەت. يېتىش نىشانغا، ئازادلىق شانغا، بۇدۇر ئىنسانغا ھەققانىي رايەت. مەردانە بولۇش، ھەققانىي بولۇش، ۋىجدانىي بولۇش ئىنسانىي ئايەت. شەرەپلىك سۈپەت، ئالىي تەبىئەت، ئىنسانىي خىسلەت، ئىنساپ، ئادالەت. بۇ ئۇلۇغ نىشان، ھۆرلۈكتە ھامان بولۇر نامايان، ئېنىق سارايەت. ھۆرلۈك زور نېمەت. ئۇلۇغ غەنىيمەت، مىللەتكە ھۆرمەت، ئىززەت، مۇھەببەت. ھۆرلۈك ئىستىقلال، پارلاق ئىستىقبال، زور بەختى ئىقباللەرگە ئىشارەت. ھۆرلۈك پاك ياشاش، مىننەتسىز ئاشاش، خورلۇقنى توساش ئۈچۈن ۋاكالەت. ھۆرلۈك زور نىشان، ھۆرلۈك ئالىيشان، ھۆرلۈك ئەڭ ئوبدان مىللىي خاسىيەت. ھۆرلۈك شەرەپلىك، ھۆرلۈك پەرزلىك، ھۆرلۈك زەرەپلىك، ھۆرلۈك لىتاپەت، ھۆرلۈك ئۇلۇغلۇق، بەختى تولۇقلۇق، كۆڭلى يورۇقلۇق، راست قەددى-قامەت. ھۆرلۈك گۆھەرلىك، تۈرلۈك جەۋھەرلىك، قىممەت ئەسىرلىك، بىتمەس خازانەت. ھۆرلۈك ئالىي ھال، ھۆرلۈك روھىي بال، باھارگە ۋىسال، شوخلۇق تاراۋەت. ھۆرلۈك بەلەنلىك، ھۆرلۈك خۇرسەنلىك، ھۆرلۈك دىلى نۇرلۇق، ھۆرلۈك ھالاۋەت. ھۆرلۈك دىلدار بىدارلىق، ھۆرلۈك دىلدارلىق، ھۆرلۈك ھوشيارلىق، ھۆرلۈك پاراسەت. ھۆرلۈك ھېلىملىق، ھۆرلۈك كەرىملىك، ھۆرلۈك يېقىملىق، ھۆرلۈك ساماھەت. ھۆرلۈك ئىللىقلىق، ھۆرلۈك سىلىقلىق، ئوبدان قىلىقلىق، شۈكرى قانائەت. ھۆرلۈك پاساھەت، ھۆرلۈك بالاغەت، ھۆرلۈك زاكاۋەت، ھۆرلۈك نازاكەت، ھۆرلۈك تىلى ساپ، ھۆرلۈك دىلى ئاق، ھۆرلۈك خۇش ئەخلاق، ھۆرلۈك ماتانەت، ھۆرلۈك ھەرقاچان ئىنسانىي ۋىجدان، بىر ئۇقمىغان غەپلەت جاھالەت. ھۆر ئەركىن ياشاش، قۇللۇقتىن بوشاش، قانداش، مىللەتداش ئۈچۈن لاياقەت. ھۆرلۈك ئالىي باغ، چىنارى ياپراق، كۆڭۈللۈك ھەر ياق ئاجايىپ راھەت. ھۆر بولماي پۈتۈن، دىلدىكى تۈگۈن، يېشىلمەس ھېچكىم، ئۆچمەس ھارارەت. ھۆر ئەركىن ئازاد، ياشاش بىزگە زاد، قەھرىمان ئەجدادلاردىن ۋاراسەت. ۋەتەنگە خىزمەت، مىللەتكە رەھمەت. ھۆرلۈككە خىزمەت، قەرزى ئامانەت. ۋەتەننى سېتىش، قاننى بۇلغىتىش، شۇنداقتا يېتىش ئەڭ زور خىيانەت. ئەي ئەزىز ۋەتەن، ئەي ۋەتەنداشلار، مىللىي قانداشلار، ھەر بىر دىنداشلار، مەقبۇل رىيازەت. ۋەتەننى ساقلاش، مىللەتنى ياقلاش، يۈزىنى ئاقلاش ئۇلۇغ ئىبادەت. مىللىتىم ئازاد، ۋەتىنىم ئاباد، بارچە دىللار شاد دېگەن بېشارەت. قاي زامان ياڭرار، يەر يۈزى ئاڭلار، تەبرىكلەپ داڭلار، ئەيلەپ زىيارەت. توشار خۇشاللىق، تۈگەر مالاللىق، كېتەر ۋاباللىق، بولۇر خۇش ھالەت. بۇ ھالدا مىللەت، مۇستەقىل دەۋلەت قۇرۇپ بىمىننەت ياشار سالامەت. شول چاغ بۇ ۋەتەن گۈلزارلىق چىمەن، مىللىي ئەنجۈمەن گۈللەر داۋامەت. تەرەققىيات، گۈزەل ئىسلاھات، تۈرلۈك كەشپىيات، قاينار سانائەت. كېرەك ھەر بارە، تەدبىر ۋە چارە، ھەر خىل ئىدارە، ھەر بىر ۋازارەت. قۇرۇلغان ھامان ھەر بىر زور ئورگان، ھەر تۈرلۈك مەيدان، ھەر بىر نازارەت. شول چاغ توختىماي، ھارماي، چارچىماي، ئىشلەيلى قالماي ھەر بىر جامائەت. چۈنكى ئۆز دەۋلەت، لەززەتلىك نېمەت، ھەر قانداق مىللەت ئۈچۈن زور راھەت. چۈنكى ھەر مىللەت قۇرسا ئۆز دەۋلەت، بىتمەس زور نېمەت، بىتمەس ھالاۋەت. تۈركتۇر ۋەتەن، باي گۈزەل چىمەن، ھەر تۈرلۈك مادەن، ھەر خىل زىرائەت. باغ بوستانلار، تاغ مەيدانلار، دەريا ئورمانلار، ھەيۋەت ساياھەت. چارۋا ھايۋانات، ھەر خىل بىناتات، تۈرلۈك مەھسۇلات ھەددىدىن زىيادە. قانچە تەبىرلەپ، ماختاپ تەسۋىرلەپ، يازسا بىر بەتلەپ، بىتمەس رىۋايەت. قىسقىسى مىللەت، ئەركىن ھۆرىيەت بولۇپ ئۆز دەۋلەت قۇرغانلام سەھەت. بولغاي گۈل ھامان، بولغاي گۈل ھامان، دىلى شادىمان، قالماس ھېچ ئەرمان، ھەسرەت نادامەت. ئويغان مىللىتىم، ئويلان مىللىتىم، قوللان مىللىتىم، ھىممەت جالالەت. ئويغىنىپ ھوشيار، بولۇپ پىداكار، ۋەتەننى ھەر بارە، ھەر پارە، ھەر بارە قىلغىل ھىمايەت. بولۇر شول زامان، مۈشكۈلۈڭ ئاسان، قىلغۇسى ھامان سېنى ھاپازەت. ھەققانىي كۈرەش، ئىنسانىي كۈرەش، ۋىجدانىي كۈرەش، قۇرئانىي ئايەت. ئامىن. ئامىن، رەببىل ئالەمىن. قىلغىل پاك ئېقىل، دۇئا ئىجابەت. ۋەتەنگە پىدا، مىللەتكە ئادا، بولغانغا خۇدا قىلۇر ئىئانە. يا رەب، يا كەرىم، رەھمانۇ رەھىم. مەن مۇزەپپەرلەردىن بولدۇم بىتاقەت. يا رەب، مېنى پاك زىنداندىن نىجات ئەيلەپ بىر ھايات، قىلغىل ئىنايەت. يوق سەندىن بۆلەك، مەن ئۈچۈن يۆلەك. سەندىن زور تىلەك، ئەل ئىستىئانەت. قىل ماڭا، قىل ماڭا رەھمەت، ئەپۇ مەغپىرەت، ئەيلەپ مەرھەمەت، تەۋپىق ھىدايەت. بۇ شېئىرنىڭكى يەنە نېمىسى بار؟ ئىلتىجاسى. بۇنىڭدا مانى يوق، ئانىق تېگىدە بار. دېمەك، بۇنى كېيىنچە ئوقۇيمىز. يەنە لېكىن بۇنى شېئىرنىڭ كەينىدىن بۇ ئايرىلمىسۇن دېگەن ئۆزىنىڭ بىر بىزگە تەۋسىيە قىلغان ۋەسىيىتى بار، پۈتۈن مىللەتكە قىلغان. بۇنى ئوقۇيمىز. ئايرىلمىسۇن دەيدۇ. بۇ ۋەتەننىمۇ ئەمدى چۈشەندىڭىز. ئايرىلمىسۇن نېمە دەيدۇ؟ ئايرىلمىسۇن. مىللىتىم مىللىي ھەمىيەت شانىدىن ئايرىلمىسۇن. مىللىتىم ھەق توغرا نىيەت جامىدىن ئايرىلمىسۇن. مىللىتىم ساپ ئادىمىيەت سانىدىن ئايرىلمىسۇن. مىللىتىم بىرلىك مەئىيەت يانىدىن ئايرىلمىسۇن. مىللىتىم مەندىن ۋەسىيەت خانىدىن ئايرىلمىسۇن. مىللىتىم ئىنسانىيەت مەيدانىدىن ئايرىلمىسۇن. مىللىتىم ئىسلامىيەت ئىمانىدىن ئايرىلمىسۇن. مىللىتىم ھەققانىيەت ۋىجدانىدىن ئايرىلمىسۇن. مىللىتىم تۇرانىيەت ئۇنۋانىدىن ئايرىلمىسۇن. مىللىتىم ھۆر ئافىيەت دەۋرانىدىن ئايرىلمىسۇن. مىللىتىم ئەغيارلار ئۈچۈن ھېچ يول بىلەن ئالدانمىسۇن. مىللىتىمنى ئۆزگىلەر مايمۇن قىلىپ قوللانمىسۇن. مىللىتىم تارىخنى پاك ساقلىسۇن، بۇلغانمىسۇن. مىللىتىم ھەرگىز بېقىندىلىق ئۈچۈن يوللانمىسۇن. مىللىتىم ئەركىن ياشاش ئىمكانىدىن ئايرىلمىسۇن. مىللىتىم بىلسۇن ۋەتەننى، قەدرىنى خار ئەتمىسۇن. بۇ مۇقەددەس جان ۋەتەن، جانانىنى زار ئەتمىسۇن. باشقىلار بىزنىڭ دېگەن شۇم سۆزىگە پۈتۈن دىنداشلىرىمىزغا رەھمەت، مەرھەمەت ئەيلە. بۇ يولدا، بۇ داۋادا جانىنى، قېنىنى پىدا ئېدەجەك پۈتۈن ئەرلىرىمىزنى بىر ئان ئۆنچە ئاللاھىم سەن مۇزەففەر ئەيلە. بۇ يولدا بىزلەرگە گېرەكەجەك پۈتۈن ماددىي ۋە مەنىۋى ئىمكانلىرى سەن لۇتۇپ ئەيلە يا رەببى. قورقماياجاق گۈچ، قورقماياجاق، يىقىلماياجاق ئىمان، يىقىلماياجاق ۋاتان. ئەلھەمدۇلىللا، سەنسىن يۈجەلەر يۈجەسى رەببىمىز. ئاللاھۇ ئەكبەر يا ئەرھەمەر راھىمىن. سۆنمىسۇن قەلبلەردىكى ئىمان، گىتمىسۇن قەلبلەردىكى ۋىجدان، دۆكۈلمىسۇن شۇ ئەزالاردىكى ھەقىقەت. ئەي ئۇلۇ ئاللاھىم، ھەقىقەت ئۈزەرىنە ياشاتاجاقسان ياشات. ۋاتان ئۈچۈن، مىللەت ئۈچۈن، تۈركىستان ئالەم ئۈچۈن. ئەگەركى بىزلەرنى قوشتۇراجاقسان، ئىشتە ھازىرىز يا ئەرھەمەر راھىمىن. ئوسمان باتۇرلارلا، نىجە پۈتۈن باھادىرلار باتۇرلارلا، پۈتۈن يىگىت باھادىرلارلا، رەببىم ساڭا ھازىرىز. مىللىتىمىز ئۈچۈن، ئىستىقلالىمىز ئۈچۈن، ۋاتىنىمىز ئۈچۈن، بايراغىمىز، يۈجەلەر يۈجەسى سانجاغىمىز ئۈچۈن ساڭا ھازىرىز يا ئەرھەمەر راھىمىن. گۆرەۋلەردە قوشاجاق گۈچ-قۇۋۋەت، سېنىڭ يولۇڭدا ۋېرەجەك قان، ئەزىز ۋە ئەسىل قان بىزلەرگە نەسىپ ئەيلە. قانلىرىمىزدا بىر تەك ھارام ئىنمىسۇن. ۋىجدانلىرىمىزغا قارانلىق كۈففار گېلىپ بىزنى بىتىرمىسۇن. ئەي ئۇلۇ ئاللاھىم، ئۈمىدلىيىز، سېنىڭلە گۈچلۈيۈز، يېمىنلىيىز، گېلەجەيىز يا ئەرھەمەر راھىمىن. سېنىڭلە ۋاتانا ئىنەجەيىز. سېنىڭلە تۈركىستان ئالەمىنىڭ تۇرانىنا، بىرلىك ۋە بەرابەرلىكىنە ۋە پۈتۈن ئىسلام ئالەمىنىڭ يۈجەلەر يۈجەسى نۇر مۇھەممىدىمىزە ئۈممەتلىككە يېمىنلىيىز يا ئەرھەمەر راھىمىن. پەيغەمبىرىمىزنىڭ ئېلىندىن ئەل ئۇزات يا ئەرھەمەر راھىمىن. پەيغەمبەرلەر ئەللىرىندىن بىزلەرگە ئەل قۇچاق ئۇزات يا ئەرھەمەر راھىمىن. ۋە پۈتۈن مەلەكلەر ئوردۇسىندىن، ئەۋلىيالار، باھادىرلار، بۇ يولدا جانلىرىنى، ماللىرىنى پىدا ئەتمىشلەردىن بىزلەرگە گۈچ-قۇۋۋەت ئۇزات يا ئەرھەمەر. ئەي ئۇلۇ ئاللاھىم، يا ئەرھەمەر راھىمىن، سەن گۈزەللەر گۈزەلى، گۈزەللەرنىڭ ئەڭ گۈزەلى، سەن قۇللىرىنىڭ ۋەكىلى، سەن پۈتۈن تۈركىستاننىڭ بەكچىسى، سەن ئۇنىڭ ھەر شەيى ۋە پۈتۈن دۇنيادىكى ئىنسان ئالىمىنىڭ ساھىبىسىن. ئەي ئۇلۇ ئاللاھىم، ئوقۇتتۇرمۇش ئولدۇغۇڭ قۇرئانى كەرىم خەتمى شەرىفلىرىمىزنى ئىززىتىڭدە قوبۇل ئەيلە يا ئەرھەمەر راھىمىن. ھۇزۇرۇڭدا قوبۇل ئەيلە يا ئەرھەمەر راھىمىن. پۈتۈن تۈركىستان شېھىتلىرى ئادىنا ئوقۇغان قۇرئانى كەرىمىمىزنى شۇ ئاندا بىزلەرلە بەرابەر ئولان يۈجە ئەجدادىمىز ئولان پۈتۈن تۈركىستاننىڭ، ئاللاھىم، ئۇ گۈزەل ئەجدادىمىزنىڭ روھلىرى بىزلەرلە بەرابەر ئولۇپ، قەبرىلىرى بۇ گۈزەل قۇرئانى كەرىمنىڭ خەتمى ئىلە، ئاللاھىم، گۈچلەنسۇن، قۇۋۋەتلەنسۇن. ئونلارنىڭ گۈزەل قەبرىلىرى قۇرئانى كەرىمنىڭ گۈچى ئىلە تولسۇن، شادلانسۇن، ئامىن. ھاياتلانسۇن. بىز ئەزىز مىللەتكە، بۇ ئەزىز تۈركلۈكنى، ئەزىز گۈچلۈكنى بىزلەرگە ئامانەت ئەتمىش ئولان يۈجە ئەجدادىمىزنىڭ روھلىرى شاد بولسۇن. قۇرئانى كەرىملىرىمىزدىن، بىزلەردىن، پۈتۈن دىلەكلىرىمىزدىن، ئىستەكلىرىمىزدىن كەندىلىرى قوبۇل بۇيۇرۇپ، بىزلەرلە بىرلىكتە ئولۇپ، شۇ ئەزىز مىللەتنىڭ ئاياغا قالقمىسىندا ئونلارنىڭ ياردىملىرى ئەكسىلمىسۇن يا ئەرھەمەر راھىمىن. ئامىن. ئەي ئۇلۇ ئاللاھىم، پۈتۈن ئەجدادىمىزنىڭ روھانىيەتلىرى قۇرئانى كەرىمنىڭ، ئاللاھىم، پۈتۈن نۇرلىرىيلا پۇر نۇر بولسۇن. ئامىن. روھلىرى شاد بولۇپ، شۇ ئاندا بىزلەرلە بولۇشۇپ، ئامىن. بىزلەرنى كەندىلىرى گىبى شادلاندۇرۇپ، ئونلار گىبى گۈچلەندۈرۈپ، ئونلار گىبى ئاياغا قالدۇرۇپ، ئونلار گىبى بىز ۋاتىنىمىزغا، مىللىتىمىزگە، سانجاغىمىزغا، يۈجە بايراغىمىزغا، ئاللاھىم، خىزمەتلەر ياپمىمىزغا ھەر بىرى سەفەربەر بولسۇن يا رەببىم. ئامىن. ئامىن. گەلەن ئونلار، ئىشى بىتىرەن ئونلار، Her şeyi yüklenip bizim için gözyaşı döken onlar. Yine ahiretten, o güzel ikinci dünyadan bizleri idare eden yine onlar. İşte aziz milletimizin aziz ruhaniyetleri şiirleriyle, canlarıyla, bizlere bırakmış olduğu güzel kitaplarıyla, ilimleriyle tekrar bizi sulandırdılar, tekrar bizi şahlandırdılar, tekrar bizi cahillikten kurtarıp birliğe davet ettiler. Ey ulu Allah'ım, vatanımızın, istiklalimizin selameti için eller açtık, ellerimizi sen boş çevirme ya Rabbi. Amin. Bütün Türk İslam aleminin, Türkistanlılarımızın, her ferdinin bir teki ziyan olmasın ya Rabbel Alemin. Amin. Bölücülüğe hayır Allah'ım. Yeterince bizi Kazak, Uygur, Özbek, Türkmen diye ayırdılar. Allah'ım, bu gurbetlerde bizi ayırmak isteyenlere sen yine fırsat verme. Şu nefsimize kanıp da Allah'ım bizi paramparça etmek isteyen şeytana bizleri teslim etme. Bütün Türk İslam aleminin düşmanlarına bizleri teslim etme. Onları keyiflendirip Allah'ım onların yüzünü güldürme. Bütün milletimizi birlikte, sen beraberlikte şahlandırarak toplanmayı nasip eyle. Aziz milletimize, Türk İslam aleminin her ferdine, bu yüce ecdadımızın bütün bu evlatlarına güç, kuvvet, iman nasip eyle. Onlara vicdan ver ya Rabbi. Milliyetçiliğin en aziz ulvi hallerine çıkmayı nasip eyle. Vatanımızı, milletimizi, birliğimizi söndüren bütün küffarın, bütün şer ordusunun ateşini nura gark eyle ya Erhamer Rahimin. Ey ulu Allah'ım, aydınlarımızın, kadınlarımızın, erlerimizin, bu güzel çocuklarımızın her birini Allah'ım sen yine aziz eyle. Aziz yaşat, aziz sana kavuşmayı nasip eyle. Sensiz varalmaymiz vatanga. Sensiz hizmet beralmaymiz milletke. Sensiz güç bilek bolup, kol beralmaymiz yigitlerge. Sen güç kuvvet ver. Ol emrinle bizleri Allah'ım şahlandırıver. Ey ulu Allah'ım, bir tek Türkistanlı gaflette kalmasın. Bir tek Şark Türkistan'ın ferdi küffara yem olmasın. Bir tek Şark Türkistan'ın ferdi küffara nefse yenilmesin. Vatanımıza hayırlı ferd olsun. Bizden bekleyen vatanımızın bütün Allah'ım beklentileri burada da olsa, her yerde de olsa, her yerde güç kuvvet bulup vatanga hizmet beralsın ya Erhamer Rahimin. Ey ulu Allah'ım, yaşayan bütün Türkistanlılarımıza, yaşayan bütün Türk ellerine, yaşayan bütün Türk İslam alemine Allah'ım sen nurunla aydınlanmayı nasip eyle. Nurunla gerçeği, hakikati görmeyi nasip eyle. Karanlıklardan kurtulmayı, kapkaranlıklardan çıkıp ağarmayı bizlere ve bütün milletimize nasip eyle. Çok ağladık, çok ezildik, çok daraldık. Kaldır bizi ayağa. Ne olursun ey yüce Yaradan. Sensin melca, sensin Mevla. Sen her şeye kadir-i mutlaksın. Bütün Abdülkadirler, bütün pirler, evliyalar, erenler, bütün bizim Türkistan'ımızı sevenler, ya Erhamer Rahimin, birlik çadırı altında toplansın gelsin. Senin rahmet pınarından içsin Allah'ım, şahlansın. Ve bütün dünya üzerine hakikati, hukuku, sulhu, cihanı parlatacak yüce kuvvete sahip olsun ya Erhamer Rahimin.